چلو جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی ناظرین، تساں نا میزبان تساں نال میاں کھلو جی۔ غلام عباس، اج تساں نی خدمت حاضر ہاں۔ جی ناظرین، اس وقت اساں بلی پوڑیاں موجود ہاں۔ ساڑے نال ڈڈیال جڑے اچھنے رہے، ایک مشہور ڈڈیال نے عبدالستار صاحب، جڑا کہ دیگاں کھانے، اس بارے نا پچھنے دیگ نے کتنے دیگ کھائی نے۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو جناب؟ تساں کی اساں پچھنے آں کہ ایک ویڈیو تساں نی وائرل ہوئی سی کہ تساں فیصل آباد جیڑا دیگ کھادی سی، دو دیگ۔ دو دیگاں کھادیاں سی۔ دو دیگ۔ دو دیگاں کھادیاں۔ جناب، اے کس طرح کھانے کا مطلب، کیا جنات ہے تساں نال، کیا چیز ہے؟ سر جی، رب نے، اللہ جاننے، اللہ تعالیٰ نے پیدا کیتا۔ جیسے مکی ہر علاقے کندی بلانے رہے پڑھے لکھے۔ اے بوا ڈھانگی پیر رحمان صاحب آیا تھا۔ اتھے جناب ماڑا وزن کیتا سی، کھانے نا وزن کیتا سی۔ آخر اے گل سمجھا نہیں کہ رب نے ذات جی نے پیدا کیتا، اے مسئلہ نہیں ہونا، اے اللہ نی طرفوں کوئی ایسا مسئلہ نہیں۔ چیزاں کوئی نہیں۔ چیزاں کوئی چیزاں کوئی نہیں۔ جناب، تساں نے کتنے بچے ہیں؟ چار بچے ہیں، ترے بچے۔ تے کیا کاروبار کرنے اس پر؟ سر جی، کچھ نہیں، بس یہ مزدوری دیہاڑ شیہاڑ لائی ہے، کوئی شادی نہیں کرتے تو سمجھ آیا کیا۔ اتھا جے تے تسی کیا کھانے ہو؟ عام روٹی کھانے ہو یا؟ عام جس طرح وہ سنگی دو جن گھر جانا نا، جس طرح وہ آخر اس طرح ہی کھانا۔ اگر وہ تساں نے اگر دیگ رکھنے؟ دیگ رکھنے، ادھی رکھنے، دو رکھنے، ترے رکھنے۔ ترے ہی کھانے؟ جی ہاں۔ پانچ رکھاں تے؟ پانچ رکھی تاں کوئی دو ترے کھائی جانا۔ ہاں، دو ترے۔ اے آخری ہے، اینڈ اپ نہیں ہوئی ہے کہ کھانا کھائی سکنا۔ اچھا۔ تے جناب، تساں کی اور نکے کی بلاؤ نا ادھر۔ اپنے نکے کی ادھر بلاؤ نا۔ جی، جی، ادھر ہو جاؤ جی۔ تھوڑے جہے ادھر ہوو جی۔ اے علاقہ نے فلم بھی بنے نا۔ اسی پچھے بھی وزیر اعظم ہویا آیا ہے۔ ٹھیک ہے۔ یہ وزیر بھی آیا ہے۔ میں اپیل کرنا، غریب آدمی ہاں، میں اپنا خرچہ ٹونا، میں بچے نہ ٹونا۔ باہروں کوئی آمدن نہیں ہے۔ اے سنگی دوست، سنگی دوست کو بڑی پرورش کرنے سے جوڑا میں ڈھونڈنے، ڈھونڈنے تو کوئی صرف یہ سنگی دوستوں نے میں، اللہ زندگی دین دے۔ یہ حق بننا کہ ماڑا چلو گورنمنٹ کی طرف کوئی سسٹم ہوئی جائے، بال بچہ، بچی سکول پڑھنیاں، ترے۔ کیہڑی کلاس پڑھنی؟ دو 11ویں، ایک ستویں، ایک منڈا ستویں پڑھنا ہے۔ گورنمنٹ کی طرف کوئی جناب پنسل، پن، کوئی کتاب فری کوئی نہیں۔ اچھا، فری نہیں۔ تو پھر کس طرح کرنے ہو اس نال؟ میں سنگی دوستاں جانا شادی پر، کوئی سنگی دوست جی دس بچنا، اس میں چلی جانا تھوڑا۔ جی، شکریہ جناب سانا۔ مہربانی۔ ٹھیک ہے، شکریہ، کوئی نہیں، تو ہمارے کول کوئی نہیں، مسئلہ نہیں، میں کہنا گول نہیں جانا، گول نہیں جانا، یہ نہیں پتا۔ دو جانے؟ دو آ، ایک آ چار، ایک پانچ، جی جانا۔ پانچ اکٹھے بھی نہیں؟ اکٹھے۔ بند۔